تیوگیں ملک ءَ ہور ءُ ہارانی سبب ءَ تباہ کاری برجاہ۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ 28 دگہ مردم بیران۔ بیران بوتگیں مردمانی کچ 1061 ءَ سر۔ 9,49,000 لوگ کپتگ۔ 8 لکھ مال ءُ دلوت ہار ءِ سبب ءَ مرتگ۔ 149 پل پرشتگ۔ 3451 کلومیٹر ءِ دگ تباہ بوتگ۔ سندھ، بلوچستان، خیبر پختونخوا ءُ زرباری پنجاب ءَ ہمک نیمگ ءَ تباہی ءُ بربادی ءِ ندارگ گندگ بوگ ءَ اَنت۔ نصیر آباد ءَ ناڑی ءِ کور ءَ ہار کتگ۔ منجا شور ءَ سرجم ءَ آپ اِنت۔ کساس 350 میتگ سرجم ءَ بکتگ۔ ہار ءِ سبب ءَ ہزارانی کچ ءَ کہول اسرمند اَنت۔ 3 فٹ آپ ءِ پر بوگ ءِ سبب ءَ ڈیرہ مراد جمالی جیل ءَ 180 قیدی سبی ءَ برگ بوتگ۔ ہار ءِ سبب ءَ واکداراں ڈیرہ اللہ یار جیل ناقابل استعمال قرار داتگ۔ کوئٹہ ءَ مواصلاتی نظام منگتگ سرجم ءَ بحال نہ بوتگ۔ پی ٹی سی ایل موبائل کارمرز کنوکانی گوشگ اِنت کہ انٹرنیٹ ءُ موبائل فون ءِ سگنلز انگت ءَ اڑاند ءِ سبب جوڑ بوگ ءَ اَنت۔ مواصلاتی نظام ءَ اڑاند ودی بوگ ءِ سبب ءَ ہار آماچانی کمک کنوکیں ادارہاں کمکی آپریشناں اڑاندانی دیمپانی کنگ کپگ ءَ اِنت۔ سندھ ءِ دمگ سیون شریف ءَ ہار ءَ چہ اسرمندیں میتگ بلاول پور ءِ نزیک ءَ یدار ءِ چپی بوگ ءِ سبب ءَ 10 مردم بکتگ ءُ بیران بوتگ۔ یدار ءَ کساس 20 ءَ بگر داں 25 مردم سوار بوتگ، ہپت مردم رکینگ بوتگ۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون ءُ پیسرگیں ہزانگ ءِ وزیر شوکت ترین ءُ پنجاب ءِ ہزانگ ءِ وزیر محسن لغاری ءُ خیبر پختونخوا ءِ ہزانگ ءِ وزیر تیمور جھگڑا ءِ نیام ءَ ٹیلی فونک گپ ءُ تران دیما اتکگ۔ ٹیلی فونک گپ ءُ تران ءَ شوکت ترین ءَ گوں گوشتگ کہ شما I am F ءَ 750 ارب کلدار ءِ کمٹمنٹ داتگ، اشی سرا شما سائن ہم کتگ۔ نوں شمارا گوشگی اِنت کہ اے کمٹمنٹ ءَ ہار ءَ پیسر ءَ بوتگ، نوں ما اے کمٹمنٹ ءَ پورا کت نہ کنیں۔ ہزانگ ءِ بنجاہی وزیر مفتاح اسماعیل ءَ گوشتگ کہ تحریک انصاف ءِ زرتگیں ردیں گامگیج مہلوک ءِ دیما اتکگ اَنت، اشاں ریاست ءِ ہچ فکر نیست۔ اے ہر جاگہ ءَ وتی نف ءُ فائدہ ءَ چاراں۔ پی ٹی I ءَ ہچ شریں کار نہ کتگ۔ اگاں ملک ءَ تاوان دیگ سیاستے، گڑا پی ٹی I چوشیں سیاست ءَ یلہ بہ دنت۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون اسد عمر ءَ گوشتگ کہ آڈیو ءَ شوکت ترین ہار ءِ بابت ءَ گپ کنگ ءَ اِنت۔ آڈیو دیما کاینت ءُ کٹ پیسٹ کناں۔ شوکت ترین ءِ آڈیو ءَ کٹ پیسٹ ءِ کار اشاں پیسرا ہم کتگ۔ پی ٹی I ءِ دور ءَ ہم I am F ءِ کولبند ءِ دارگ ءِ کوشش کنگ بوتگ۔ پی ڈی ایم اے ءَ I am F ءِ کولبند ءِ ہلاف ءَ پارلیمنٹ ءَ ووٹ داتگ۔ خیبر پختونخوا ءِ ہزانگ ءِ وزیر تیمور جھگڑا ءَ گوشتگ کہ ہما نمدی من نبشتہ کتگ، من ایشی ءَ آن کناں۔ ما فاٹا ءِ واستہ حفیظ شیخ ءُ شوکت ترین ءَ ہم نمدی نبشتہ کتگ۔ فاٹا ءِ مہلوک 70 سال ءَ ڈالچار کنگ بوتگ۔ من نمدی ءَ نبشتہ کتگ کہ قبائلی دمگانی بجٹ ءِ جیڑہ بائد گیش ءُ گیوار کنگ بہ بیت۔ پاکستان پیپلز پارٹی ءِ سینیٹر ءُ بنجاہی وزیر شیری رحمان ءَ گوشتگ کہ شوکت ترین ءُ پنجاب ءُ خیبر پختونخوا ءِ وزیرانی گپ ءُ تران اش کنگ ءَ پد ما سختی ءَ شتگیں۔ آئی ءَ گوشتگ کہ سیاست ءُ وتی انا ءِ ہاترا ایشاں ملک بڈگ ءَ ساڑی اَنت۔ اسلام آباد ہائی کورٹ ءَ عمران خان ءِ گشتانک شنگ کنگ ءِ سرا جتگیں بندش ءِ پیمرا ءِ نوٹیفکیشن داں 5 ستمبر ءَ معطل داشتگ۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءَ وتی گشتانکانی براہ راست شنگ کنگ ءِ سرا جتگیں بندش اسلام آباد ہائی کورٹ ءَ چیلنج کتگ۔ اے درگت ءَ آ اسلام آباد ہائی کورٹ ءِ چیف جسٹس اطہر من اللہ ءِ دیما پیش بوتگ۔ الیکشن کمیشن ءَ توشہ خانہ ریفرنس ءِ کیس گوشدارگ ءِ نیام ءَ عمران خان ءِ پسہ جم کنائینگ ءِ واستہ گیشیں مہلت لوٹتگ۔ توشہ خانہ ریفرنس ءَ الیکشن کمیشن ءِ پنچ باسکی بینچ ءَ کیس گوش داشتگ۔ عمران خان ءَ پسہ جم کنائینگ ءِ واستہ گیشیں وہد لوٹتگ۔ عمران خان ءِ وکیل معاون بیرسٹر گوہر الیکشن کمیشن ءَ پیش بوتگ۔ آرمی چیف جنرل قمر جاوید باجوہ ءَ سندھ ءِ ہار آماچیں دمگانی تر ءُ تاب کتگ۔ اے درگت ءَ آرمی چیف ءَ گوشتگ کہ اے سال ءَ بشی ہورانی سبب ءَ مزنیں کساسے ءَ تباہی بوتگ۔ ہار ءَ اثرمندیں مردمانی کمک ءِ واستہ پاکستان فوج ءِ ورنا جوانیں وڑے ءَ کار کنگی انت۔ پاکستان ءَ چین ءِ سفیر ءَ گوشتگ کہ اے گرانیں ساہت ءَ پاکستان ءِ مہلوک ءَ گوں ہمکوپگی، ریلیف ءُ بحالی ءِ کار ءَ ہم جوانیں وڑے ءَ بہر زوریں۔ چین ءَ چہ پاکستان ءِ واستہ کمکی سامان زوت پاکستان ءَ سر بیت۔ پاکستان ریڈ کریسنٹ سوسائٹی ءَ 300 امریکی ڈالر ءُ چین ایسوسی ایشنز ءِ نیمگ ءَ 1500 ملین کلدار فنڈ دیگ بیت۔ پاکستان ءَ کرونا وائرس ءِ کیسانی تہا یکشل ءَ گیشی آہانی۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ یک نادراہے بیران بوتگ، 226 نوکیں کیس رپورٹ بوتگ۔ کرونا وائرس ءِ 110 نادراہانی جاور نگیگ انت۔ اے وہد ءَ پاکستان ءَ دنیا ءَ کرونا وائرس ءِ لڑ ءَ 52می نمبر ءَ انت۔